مكانه يوسف المويبي، مازال ما تمش هو التغيير، وهكا ممكن الافريقي يستكمل حقه في التغييرات الثلاثة. يوسف المويبي ونور حضريه وحمزة المسعدي خذاو اماكن اسامة السلامي، انيس بوجلبان وكذلك امير العكري. بينما تغيير وحيد في تشكيله النادي الصفاقسي دخول اوشي اوكبا مكان شاكر البرقاوي. انتظار تنفيذ المخالفة، 8 دقائق لعب في الحصة الاضافية الاولى. خالد المليتي باش ينفذ المخالفة. خالد المليتي وشي اوكبا، تتقص الكره، كمال زعيم يخلط يوسف المويب، يوسف المويب يراو ضغط من فتح الغربي ويربح مخالفة، ويربح مخالفة لصالح النادي الافريقي. تقريبا مازال دقيقة ونص على نهاية الحصة الاضافية الاولى، والتقدم ولا 3-1 للنادي الافريقي للنادي الصفاقسي. ركنيه يمشي للتنفيذ، نور حضري، نور حضري يوزع، نور حضريه وهدف تذليل الفارق. يوسف المويبي، يوسف المويبي يذلل الفارق لصالح النادي الافريقي في دقيقة 104. مهرجان هجومي كبير بصراحة في هذه المباراة، الافريقي يذلل الفارق وتصبح النتيجة 3-2 تقدم النادي الصفاقسي بعد ما كانت النتيجة 3-1 للصفاقسي. يوسف المويبي بمفرده كما علقنا على انه حمزة يونس قام في مفرده لتسجيل الهدف الثالث. يوسف المويبي في تنفيذ كره ثابتة، نور حضريه ويوسف المويبي بكل سهولة يحط الكره في شباك الحارس جسم الخلوفي، وتولي النتيجة 3-2 تقدم النادي الصفاقسي. 5 اهداف الى حد الان في هذه المباراة الممتعة. بالنسبة لدفاع النادي الصفاقسي، اوشي اوكبا، اوشي تتقص من يوسف المويب، ينطلق يوسف المويب، يوسف المويب ينطلق، يراو يوسف المويب، فمش مخالفة. الكسيس الى وشفيه الثانية، ومنتظر كذلك دخول هيثم المرابط، منتظر دخول هيثم المرابط. هذا يوسف المويب ينطلق، يوسف المويب يراو، ممتاز المراوغ، يوسف المويب يراوغ من جديد ويسقط يوسف المويبي، لكن الكره تمشي ركنيه، ضربه ركنيه لصالح النادي الافريقي على يمين الحارس جيس، يسدد كما جات يوسف المويب، ضغط من هجوم الافريقي، يوسف المويب الى نور حضريه، نور حضريه يحاول يربح تماس او ركنيه، مازال ثري الى يوسف المويب يعمل ضغط، يوسف المويب ياخذ الكره، يوسف المويبي خطيرة الهجوم، يوسف المويبي ممتازة، وتضيع الفرصة، وتضيع فرصة كبيرة على النادي الافريقي من اجل تذليل الفارق. فرصة كبيرة تضيع على محمد تراوري من اجل تسجيل هدف ثالث للنادي الافريقي. هاي اللي عادة يوسف المويب يعمل كل شيء على طبق الى محمد تراوري، ما يخلطش على الكره، تضيع فرصة كبيرة على النادي الافريقي. التوقيت 9 دقائق في الحصة الاضافية الثانية، 9 دقائق في الحصة الاضافية الثانية، وحسره كبيرة من يوسف المويبي على الفرصة الكبيرة اللي ضاعت على خط هجوم النادي. يضيف الهدف الرابع 4-2 لصالح النادي الصفاقسي على حساب النادي الافريقي. مهدي مرياح الى يوسف المويبي، مردود كبير ليوسف المويبي بعد دخوله في المباراة، وهذه فرصة اخرى. يوسف المويبي ياخذ على الكور، يوسف المويبي ماذا يفعل؟ يوسف المويبي يراوغ، يوسف المويبي يبحث على التسديد، ليه ما فما حد، يسدد ويربح ركنيه. ما فما حد في المساندة ليوسف المويبي لانه قام بكل شيء تقريبا، لكن تسديده يوسف المويبي تصطدم بدفاع. يلعب بسرعة الركنيه الى نور حضري، يوزع كما جات نور حضري، تعود من جديد الى اوشي اوغلا النادي الافريقي، ومن جديد تعود يقص الكره يوسف المويبي مرة اولى ثم مرة ثانية، تمشي رمي التماس لصالح النادي الافريقي. بسرعة مهدي مرياح يبحث عن يوسف المويبي، يجي يوسف المويبي مخالفة الاخرى لاعب النادي الصفاقسي. هاي الاعادة تدخل من هيثم المرابط، وكذلك فما لاعب من الجهة الاخرى، جهة وين موجود مصاب لاعب النادي الصفاقسي اعتقد.